یوانن گام ویل پانے کیا دلی پہ یہ ڈرین وسان اور وسان ٹھوٹ ملو سیک وغیرہ یہ گا ارگیشن نال مز یہ گا بند اسرات یہ سا یہ ارگیشن کل پہ یم سات یہ بلاک گا آب گا پتھ اچھا آب پکان برو کہیں وہ سن گزارش ٹھیکدر صوبس یہ ڈرین وال تو سیود مین نال بتھ ات نالس مز تر تو اچھے اس گھر پرابلم دور ڈرین روڈ تو روز سیف تو ڈرین تھی صبح میا ٹھیکدر صبح سے وانا بہ سا ان یت تم یت پہ بن کن چھس نا ذمہ دار کی مگر یہ پی ایم بی ایس سا یہ روڈ زنڈ بھرنے پہ کتم روڈ جناب تو جناب علی توے کور ٹھیکدر صوبس یت بند دس سی کنل مکر یہ ارگیشن کل مکر یت بلاک کی مطلب سون مقصد یہ گھر پی ہوت مین نالس مز اس نال دریاو سور ٹھوٹ وائ یت نار مز گھ نی ٹھوٹ پیون کی مجھے مسئلہ ہے کہ یہاں سے ڈرین نکلنی چاہیے کنارے کنارے تاکہ ادھر نالے تک پہنچ جائیے اگر ہم ادھر ڈالیں گے ادھر نہر میں ارگیشن پریشانی ہو جاتی ہے ملازم کبھی اٹھاتے نہیں ہیں ملبہ تو پھر پریشانی ہوتی ہے گاؤں والوں کو اس وجہ سے اگر کوڑا کرکٹ کچھ آ جائے وہ نالے میں جائے گا سیدھا نہر سے تو یہی کافی تھی یہاں پہ اعتراض کون لاتے ہیں یہاں اعتراض تو لوگ اٹھاتے ہیں البتہ یہ سب گاہ چرائی ہے اگر کوئی نہیں اٹھانے دے گا تو اس کا کیا ہوگا سب تو گاہ چرائی کچھ ہے سب کو مل کے تھے البتہ ان کو کچھ گاہ چرائی پہ قبضہ کیا سب ڈالتے ہیں تو یہ ایک آدمی کیوں نہیں ڈالتا تو ابھی کیا چاہتے ہو ہم چاہتے ہیں کہ پورے کو ادھر تک ڈرین نکلنی چاہیے تاکہ سب کو آسانی ہو بیس آرڈر یپر کی ڈرین سو ڈرین کیم کر دس منٹل کنا ہا ڈرین اسا یپر یت دیت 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 پلا او صحیح یپر اسا ڈرین سو ڈرین کیم پھٹرو اگر یپر ڈرین اس ڈرین کیم پھٹرو ٹھیک یچ ون اچ لڑے محکمہ سے نہ ٹھیک دار سے دیت اس ڈرین نہ کوچ کی مگر کدل کرے پر نہیں تو کہ بابا یات کدس اس چھ پھٹ سے پین تل اس میں یہ جم زانڈ لگ بتے زنڈو رکو سہلاب یوکن رکو سہلاب کدل آب بھر یور معمولی آب یہ بسان اگر تھی بیاکھ مین موجود یہ لگ بالکل یت کدل گھس بلاک یہ پھٹ سوری زمین یت تل تھی سلیب یہ دامت یت ترو تو بجہ پاس بس مز پلٹ گھس یل بی ہٹو تو یہ زنڈ یم ہاتھ بت روڈس نال کتن پنی ہن یل اچن اترا کی ول ڈرین اس کر بیچن کہاں جی ری جناز یہ سوال اچن پر بیر چن اس پر یہ بیر سکارا اس پر یہ پھکی پورٹ اگر یاد گئی سی کے چل پھکی پورٹ سو گورنمنٹ اس تو چن چینج وکن اس کر کن یل نال کن یل پٹ ول ڈرین یہ پول کھزرا تون یا پاٹ زترا توس تو یہ گئی تھتن پان بکر نال سا بکر نال سا یہ نال گوس گسن جناب روڈس تے سا نال کے تو ساتھ زمین پتی اس بھی کی ڈرین کے مکال پتہ نہیں ہے یہ چھ مچ کی تے زمین کوئی زکنال کوئی سترکنال کوئی اخ دور یہ لیت کو سہلاب اس تل تے گام گئی دفا ایک بانڈ زمین میں میں لے جاؤ اور مکان اس اپور سے میون زمین ات نہیں من نیو مگر یہ میں چھ سائن قدر مشکل اس کے سور زمین میں گس ربی کر اور اس پر سال اگر ڈرین وسے بیٹھ کے جہاں محکمہ آر این بی روڈ پر 2 کروڑ روپے خرچ کرتا ہے مطلب اگر تھی ڈرین ولو نا خالی یہ کدل تھوڑا تھزرا تل انسان واتہ ہکو ات صفائی کرو کر باقی ٹکراؤ گام زمین سونے یوت گھن سون گام زمین اگر پوس تھزرا نیو ڈرین یپ مکل قصہ اند ہتھ گھن سورے مکل قصہ
ٹھیکدر صٲبس ہُتُے ٲس کٔر تٔمۍ کٲم تہٕ اَتہِ پٮ۪ٹھ ٲس یہِ کٲم بنٛد ٲس محل والی اوس اَکہِ سایڈٕ ٲس بَناوُن بُلاک اَکہِ سایڈٕ ٲس أمِس سُہ بُلاک بَناوان کِہیٖنۍ سُہ ٲس وَنان مےٚ چھِنہٕ یہِ ییٖژاہ اِسٹِمیٹ ییٖتِس فنٛڈَس کِہیٖنۍ ٲس تہٕ یہِ اگر نہٕ ٲس یہِ بَنہِ کِہیٖنۍ تہٕ یہِ ٲس پھٕٹۍ پَگہٕے یہِ ٲس یہِ پرٛٲنۍ ڈرٛین یہِ ٲس پھٕٹۍ پَگہٕے تہٕ عوامَس حظ گژھِ روڈَس حظ گژھِ بیٚیہِ نۄقصان وٕنکیٚنَس چھِ یہِ 7 ؤرۍ پٮ۪ٹھ چھا کٔژ 5 ؤرۍ پٮ۪ٹھ چھا تیٖل ییٚلہِ ٲس پَگاہ بیٚیہِ روڈَس منٛز آب گوٚو تہٕ یہِ تیٖل حظ گژھِ بیٚیہِ پٮ۪ٹھ چھِ کھجر بیٚیہِ ڈرٛین 2 فُٹ 2.5 فُٹ بۄن چھُ 15 یہِ حظ گژھِ بیٚیہِ خراب روڈ یِہوے ٲس سون مُطالبہٕ کہِ یہِ حظ گژھِ بَنٕنۍ برابر حظ یُس پٮ۪ٹھ لوجِکھ یہِ حظ یہِ حظ گژھِ کٲم گژھٕنۍ سٲلِم ٲس نوٚو ٲس یوٚتانۍ یہ کہنا چاہتے ہیں کہ یہ جو یہ ڈرین ہے وہ ہمارے اریگیشن کینال میں نہیں جانے چاہیے کیونکہ اس میں یہ باتھ روم کا وہ ہوتا ہے جو بھی وہ ہوتا ہے وہ اس میں ڈالتے ہیں تو ہمیں اس میں ہمیں اعتراض ہے کہ وہ اس میں نہیں باقی ڈرین یہ کس سائڈ میں نکالیں گے کہاں ہمیں اسے اعتراض نہیں ہے لیکن اریگیشن کینال میں نہیں ہونی چاہیے تو اس پہ اعتراض کون لاتا ہے یہ گاؤں والے کرتے ہیں تو آپ نے ان کے خلاف کوئی کاروائی کی نہیں ہمارے تو ہمارا تو اتنا ہے کہ ہم اس کو اپنے اریگیشن کینال میں نہیں جانے دیں گے اچھا کام تو چل رہا ہے تو اس کے حوالے سے بتا کام ادھر روک لیا ہے کہ بولا ہے کہ اریگیشن کینال میں مت ڈالو باقی ڈرین آپ کو کہاں سے لینا ہے وہ لینا ہے کام کنوں نے روکا وہ پبلک نے بستی والوں نے تو آپ کیا چاہتے ہو ہم یہی چاہتے ہیں کہ اریگیشن میں نہیں روڈ کے ساتھ ساتھ نکالے یا جہاں تھی وہاں سے نکالے ہمیں اس سے کوئی اعتراض نہیں لیکن اریگیشن میں ہم نہیں ڈالنے دیں گے اچھا آپ ہمیں پھر کافی پرابلم ہوتی ہے مطلب آپ بھی اعتراض کرتے ہیں اس پہ ہاں ہم کہتے ہیں کہ اریگیشن کنال میں المحراب ٹور اینڈ ٹریولز حج اور عمرہ سروس میں ایک منفرد نام جہاں پر عمرہ کے لیے بکنگ شروع ہو چکی ہے آپ سوپور بارہمولہ اونتی پورہ ہندواڑہ سری نگر گاندربل اور کلگام میں ہماری شاخوں سے رابطہ قائم کر سکتے ہیں المحراب ٹور اینڈ ٹریولز ایک قابل اعتماد اور بھروسے مند نام زائرین کے لیے تسلی بخش خدمات کے ساتھ ساتھ انہیں ہر آسائش پہنچانے کی ہم بھرپور سعی کرتے ہیں المحراب ٹور اینڈ ٹریولز ہمارے رابطہ نمبرات ہیں 7006650835 7006173170